ته ڇو آيو پريس ڪلب تي؟ سائين هڪ ڏينهن جو عرض آهي هڪڙو منهنجي گهر واري کي مان ڪم تي ويو هوم منهنجي گهر واري کي کڻي ڪري ڪورٽ تي پڄايو اٿئون ننڍا ٻچا مون کي ڦٽي ڪري ويا آهن منهنجي پرالي ٿاڻي حد تي اٿ اپيل آهي ته مون کان معنيٰ انصاف ٿيو وڃي مان غريب آهيان يتيم آهيان سکر ڊي ون جي ڊي I جي عرض آهي منهنجو اپيل آهي ته معنيٰ منهنجو معنيٰ انصاف ٿيو وڃي غريب آهيان ننڍا معصوم آهن منهنجي مان ڪمائڻ وارو هڪڙو ئي آهيان 24 ڪلاڪ مان پابند آهيان ننڍي ٻارن ۾ مون سان انصاف ٿيو وڃي خيرپور جي آفيسر کي به اپيل آهي ايس پي کي به مون سان انصاف ٿيو وڃي غريب آهيان ننڍا ٻار آهن مان مجبور آهيان مون کي ٻيو واهه نه آهي غريب آهيان يتيم آهيان ننڍا ٻچا معصوم 24 ڪلاڪ منهنجا روئندا معنيٰ روئندا ننڍا ماني به مان پاڙي ۾ اٽو ڏئي ڪري مان بچرايان ٿو. مون سائين صاحب چيو گهر واري واپس مون کي ڇڏين پنهنجي. نه نه. ڪٿان آيا آهيو؟ سائين مان برج يا کوساپور جو ويٺو حج لاء ڳوٺ ۾ آهيان. حج واري ڳوٺ ۾ ويٺو آهيان. مان غريب آهيان منهنجي ٻار منهنجا کڻ آتو کڻي ويا آهن معنيٰ ڪا پتو نه پيو آهي. ڪير کڻي ويا آهن؟ سائين ڳوٺ جو برج ڇوڪرو آهي. ڀيڻيو رهي اهو معنيٰ مون کان وٺندا طلاق معنيٰ طلاق وٺندا مون کان ننڍا معصوم ته ٻار اڇلي ويا آهن مان مجبور آهيان معنيٰ آفيسر کي اطلاع ڪجي ٿي ته مون سان انصاف ٿيو وڃي منهنجي گهرواري واپس موٽي اچي موٽي اچي مون سان انصاف ٿيو وڃي مان غريب آهيان معصوم آهيان منهنجا ٻار آهن ننڍا روئندا 24 ڪلاڪ گهر ۾ ماني پچائڻ وارو ڪوئي به نه آهي. معصوم پوندا ته اوڏي. ڪير کڻي آيا اهي؟ ها پوء هاڻ تون ڇا ٿي چئين توکي ماء پنهنجي موٽي ملي؟ ها. ڳالهاء مان ڳالهاء ڳالهاء. ڪاڏي وئي آهي توهان جي ماء؟ ناگالا پٽ به. اسان انصاف ٿيو وڃي ايس پي کي اپيل آهي ته اسان غريب ماڻهن انصاف ٿيو وڃي ننڍا معصوم ٻار آهن اسان کي ماني پچائڻ ڪوئي به ناهي اسان جو انصاف ٿيو وڃي سکر ڊويزن کي ڊي I کي اپيل آهي ته اسان کي معنيٰ انصاف ٿيو وڃي غريب آهي ٻيو ڪوئي به ناهي واهه ناهي صرف اسان جي حڪومت جو واهه آهي ڪوئي به واهه ناهي ننڍا معصوم آهن. نه ويڙهڻ جا آهيون نه اسان جيل ڪرڻ جا آهيون اسان کي حڪومت سان انصاف کپي اسان کي ننڍا معصوم ٻار آهن اسان ايترو خرچ به نه آهي اسان معنيٰ حڪومت سان ڀڄي سگهون معنيٰ ٽڪ ٽوڙ ڪيون.